به فکر من برای هر یک شخص راهبر بودن خیش تبر خوب نیست. برای باوری کردن میگن که درخت کرم خودی میخره بیگانه نه. خیش در کار گیری بسیار باید هوا بالا میشه و خود پسند میشه. Любой бы взял. Уже конкретно знаешь, на что он может, а что он не может. Если я знаю, что они хорошие люди, я могу с ним работать, тогда это хорошо, по-моему. خوبی شمیه که با خیش تبر خود مثال سوی بیاد دانون میشود. بعضی ها ممکن کسبی همون آدم به نظر نمیگیرند، مثل کردونی همون آدم به نظر نمیگیرند و آدمی کردون میماند و خیش تبر میگیرند. اما اگر با کسبش جوابگو باشد، با طلبات جوابگو باشد، فرق ندارد خیش تبر یا بیگانه. اگر خیش تبر بسیار شود در گردش، دیگرها چیکار میکنند؟ به دیگرها کار نمیشد. با فکر فقط فکر من میشد. وقتی که دیگرها باشند در کار، فکر چند کس بر نظر میگیری، نه فقط یک فکر اویله خود را. Если ты относишься объективно к своим родственникам, если они знают, что ты требуешь работу, то, конечно, можно так. А то, что у нас, я не знаю сейчас. Много очень родственников. А какие знания у этих родственников, кто его знает? Но я считаю, если родственника взять на работу, он тебя будет понимать лучше. И да, доверенный человек у тебя будет, который будет тебе помогать, не обманет тебя ни в каких ситуациях. Поэтому... راهبر بودم در تلکام که نگرفتم، همین که گفتن نگرفتم. ای پیش از همه برایم که در کلام شریف همین خیلی گفتگیست با تفسیر دادگی ابو حنیفه که خیش تبار نزدیکاره در جای راهبر باشی جمع نکنی که و یا غم میتیم. وقتی که ما مثلا در یک جای کار خیش تبار میگوییم یا محل میگوییم چی میگوییم الکی دونید که وای نه راهبر است، نه یک راهبری کردن میتونن و نه هم کارخانه آباد میشه. وای خیش میشی نوس میدی گرمی گر در سر خیش نه گر در سر اون که اگر دونم کمی آدمی سرشته میکردگی لیکن صد خیش هم باشه سرشته نمیکرد باشه در کار نیست.